وے نامراد نکمی اولاد، وݙی عید آ ڳئی، جیندا سدھرے کائنی وے۔ چار ݙینہہ تھی ڳئے، میں بھکھ کنے مردا ٻیٹھاں۔ اڄ عید دا پہلا ݙینہوار ہے، او میݙے واسطے گوشت کٹھا کرو۔ ابے دے ایہے حالات تاں، میکوں نہیں لڳدا ترے ݙینہواراں عید دے کاݙا کڈھے۔ پیو لوݨی دا سئیں تھیووں، ساݙے کنے قربانی دے پیسے ہی کائنی۔ وے وجود کنے توں کاچی والا مٹکا لڳدیں، تیکوں بھکھ کیا آہدی اے؟ وے نامرادو، اڳے میں تہاݙی ماء کنے ذلیل ہاں، او سارا ݙینہوار چدے کھیݙدی اے۔ تہاکوں وی ولا اوہا بیماری پئے ڳئی اے۔ اچھا، او چدے کھیݙدی اے، توں جہاز دے انجن بݨیندیں؟ ونڄ وے لم چھڑا، قربانی دے گوشت the time تھی ڳئے۔ ونڄ ہمسائیں دے چلھیں پھلور تے ݙیکھ کون کتنا کتنا گوشت چڑھائی پئے۔ 12 وڄے کنے پہلے پہلے ول آویں اتھاں۔ وے ترچھ دیڳڑی دے سر آلا، عید آلے ݙینہوار تیݙی پناکی دی عادت کائنی ڳئی۔ وے لم چھڑا، ایہے تے ݙینہواراں ہوندن جان بݨاوݨ دا، جیندے وچ گوشت پن تے کھاوݨ دا مزہ ہی ٻیا ہوندے۔ نکل ونڄ گوشت پن آ، ہک گھر ہی نہ چھوڑیں۔ ہائے ابا سئیں، میں ہمسائیں دی کندھ ٹپیا نہ ونڄاں۔ وے مٹھی ݙاتری، میکوں لڳدے تیکوں عید آلے ݙینہوار لوٹا پیوݨ دا شوق تھیا کھڑے۔ چا مصلیٰ تے ونڄ نماز پڑھ، پنجے نماز توں میݙے سامݨے پڑھسیں، میں ݙیہدا ٻیٹھاں۔ ہل، اے وݙی عید تے تیکوں کئیں منڈھ ݙتی ہے ابا، جو پنجے نمازاں ستروائی کھڑیں؟ او بھنی چل، رات میں خواب ݙٹھے میں شیطان تیݙی شکل ہے، تاں تو میں توبہ تائب تھیا ٻیٹھاں اڄ۔ وے گندا ݙنگا ڈھک آ، جے شیطان میݙا شکل ہے، پچھے توں میݙا ہی ابا ہیں۔ ہل، حساب کتاب وچ ہیر پھیر تھی ڳئی ہے۔ نامراد شیطان تاں میݙے ولے ٻیٹھے۔ توں شیطان نال ٻٹا مار، میں ذرا سجدہ ݙے گھناں۔ خبیث انسانا، تیکوں اے پتہ کائنی پچادھ کن تے، نواں نواں مسلمان تھئیں کیا؟ وے کاݨا ٻیرا، کنیں دا دھواں کر سٹی۔ تیکوں کسے دا پتہ ہی کائنی، پچادھ تین تے وے۔ وے گندا سپر سٹار دا کارپینٹر آ، ہݨ کیوں دٻی؟ وے گندی کھٹی مٹھائی، تے ہݨ تک میکوں کیوں نہیں ݙسیا؟ میں سارے نماز ایݙے پڑھی رہ ڳیا۔ ابا، میں جیندی چلھ تے وی ڳیا، صرف کاتی حملہ کیتی پیا ہا، اڄݨ گوشت کائنا پکا پیا۔ وے نامراد لم چھڑا، جینجھا تیݙا منہ ہے، خبراں ایہو جہاں نی۔ نہ تہاݙی ماء جان چھڑیندی میݙی، نہ تساں۔ نکلے تے بھڄو۔ ڄل ویدا، اساں ڄل چدے کھیݙوں۔ No, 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 no.